Emra. Gevre reşme tanıştı. Dedi. برو کوسه جا کوسه. Böyle. برا بوشهره. حالا اما زاغا یاوزه. Bine mekto. Mire. Mire. Yavuz mire işte. کابا میرا قدر کشو ازم پی کوسه رو. وای چه قصه تا شما دگری ویدا یا حد تق دقیق راکه. هر چی داخل تیا هر دا یا ها یا ها خوش خوش خبر نه چون خوش چه دایی بابی عنی چه کاسه؟ بعد خواهی اولش من ورزی دارنده. از ما ده قدم جان تو حد نه نادم ده خواهی. جوازم ده خواهی. Usul bura bak ya. وار عجلات که تو یاره شامی حلال این دقیق دقیق جاری امر من کاپینه. ده لا به داویش می جان مختار. مقتا یکی مقتا یکی نزدیک به چفتک چند کاپترانه وقت رفته.